كبرات تخطاتلتنا حدش سمع بالتات زعلت حيزنا مسينا لنا حدش تزخونكم سبسكرايب مقبرة يترسعون كلاكم تخطاتلتنا شير لايك بمقبرة وان كتتبابعنا بخورا عدمنا أرأست زينا أنهم برايا جنبار حدش وقع كام زتخافت تحبير اللون حس حادن كلتشن عسر شمونتن عام تمرت بجنبار عفارتون صوق كام زتخافت خاص أبزز أن حين تخون نحس كلتا دما بأنفت كل لام حرا حدش ناي وقع جنبار كام زتخافت حجز بس حنا حبريتا يردن حدش وقع زتولع له جنبار حويسو أبقالوت جنبار دو جنبار زلو حدش معبالنا باخم كنبلو إنام مرحي حيل مخاطة تجراي زخنا دكتور دبرزين قبر مكائل دياسبورا تجارون ناب جنبار وردم حزبهم نخاد حنو حس مصوع تقريبا لهم دكتور دبرزين مسرعات بالسجنا قد إمنا لنا قال سنا بعوض كنزازم وجميرنا يالنا زبلن تخون بفلاين من إسين دياسبورا تجارون والسنايس أوعي تقريبا لهم وانا نتبتات مصوع حيل مخاطة تجراي نبخهم كنبلينا أبهار دار زتخايد مشتروا أخيبا أبي أحمد الهيك أنا محرانا بلع الحزب تقراي زتأنسس سيران زملكة حبريتا تراخيبا له حزب تقراي نمن بركاخ زتقامت أو تلمتات أبي أحمد بزملكة زترخب مشتروا حبريتانا وخم كنبلوئنا كبراتنا نايزي أمنا يكالوتن بركز بالمعبالتاتن كنكافلكمينا كتكتاتلنا بخبرنا عدمكم بدو جنبار حدش وقع كام زتجمر حجي استرخب سبر زينا قليص بعلات نحاس حدا خلطشن عسر شمونتن عام تمرد بأنفت عفارتون صاب خبيد براز تحجز وقع تخافيته كام زنبرا مصبصابنا زذكريم تحجي تخافي تزلا وقع جن بأنفت كل لام حراكم زخنا كابت جنبار زترخب حوريتا يرد بدو جنبار ورار سراويت بالسقنا بكل أنفتات تسقع كم زركب زجلس فلفلاتنا إثبتون ساعة فارت جمير زنبرا وقع حجت أو زبلن تخون أب مونغ سراويت تجراين عطوات حرا مريتن كم زخنا تجلس علام يخون بارت أورنات النخبة مسكدن نبع الحيل حرا مريتنا بلزز أو حيل تشنيفهم هدام مسجمران جن سراويت بالسقنا مشارختون دقاف كم زعتو زتجلس أخوينهم تحجي بأنفت كل لام حرا رايات أنفت زي تخافتاون بخبيد برات زي تحجزا كم زخونا دا تجلس أي ركب بلسقنا بتجنبار عطوات حيل سلام زبع رايا أدما بتنا بوليس ملشان سرع سراويت انزا سلفن تخون بوغان حيلتات صمدد ما سراويت تقراي فانو اقو حرانات جنبارن كمان تنتا سلفا مكام زلو ايو زقلق زلام زينا كساب زدالو لساعات اتي بقام فترايا چرچراب مونغو حيلتات بلسقنان حيلتات صمدون زتا جمرا وقت اتو كم زي بالا زتا قلس انتخون ايتين يوسون ساب سيبات تالام كاب زتفلالي جنباره دو تجراي استرخب حبريتا كم زقلس سراويت بلسقنا ببزح بأنفت عفارن بأنفت كل لام حران مس درعاتو زتسقعان تخون بوغان سراويت تجراي ون مدافع تانكتاتن كالوت سدرعاتاتن حيزو تداليون دفاع حيزون كام زلو ايا زقلق زلام أبي أحمد نمرقات مسفحفح معرفة نفرت أبز صومون زمخاد زفلت انتخوان مقالا أبز حسر معال تسلن نقواز آسارات والسخام اللشا كم زاد لكم زقلز اللهم كاب أكلات دحننات زترخب حابري تاردي اللهم إذا كم زيلن هالو حيل مخاطة تقراي أب تقراي زلو تقراي ترح انتي كونس تقراي دياسبورا ون أب قالس تقراي كحواسن أب جنبار وري رخق آلسن تسوي علام أب تجونوسايدا وخينات تقراي بزحت تقارو كاب أمريكا يخون كاب كالوت هاجرات أقراري صامنا بتجراي بمئتوان صار حزب تجراي مزنبر ورارت حيلتات برتا مع العلام زتواقع انتخون حجوان حزب تجراي كابتاقات إموازر لنا يحلون حدقان خوص تمساسال توفاينت كام زاد لأيو دكتور دبرزين قليس زلام أتامنا بجنبار زي مروحو دياسبورا تجارون أباد بايات علم وصيام دمس حزب تجراي خصم مع بمقوار مستي أب جنبار زنبرك ألس بزم ساسل ملكو تاريخو ألس كم زكايدي في اللاند دكتور دبرزين وان أتى بالسجنان ملاي زجبرك ألس تجميرو كم زلا بمجلاس دياسبورا تجارون كم تزتا لمدى حزبهم نمدحان ألسهم أحيي لزبل مسوعة تقريبا لهم إذا كم زيلن هالوا بلعل حزب تجراي زي جمرونا يسنتت بروجكت نمودا كابل هيك أنا محرا دقافنا مركب أب بحر دار أخيبا زكايد أبي أحمد أتي بلعل تجراي زي تحسبت أورنتي جمر كم زلا كم زرقاقز اللهم تقليس اللهم أبي أحمد أب بحر دار أبز تخايد مشتروا أخيبا زل علم قديات كاب تساتفت زت الأخا مشتروا حبريتا كم زي سعب قريبا اللهم
አብይ አሕመድ በምኽንያት ናይ በላይ ዘለቀ ባህር ዳር ኤርፖርት ተርሚናል ስነ ስርዓት ምርቃት ሽፋን በመግባር ባህር ዳር ከተማ ኸይዶ ነዚ ተፈላለየ ተፈለጥቲ ማሕበረሰብ ምሁራን ጋዜጠኛታት ስራሕ ፈጸምቲ ኸለል ናይ ጸጥታ አመራርሓ ሰብ ሃፍቲ ነጋዶ ተወከልቲ መንእሰይን ዓበይቲ ዓድን ወዘተ ተኣኪቦ ኦሮሞን ኣምሓራን ክልተ ዝተዋለዱ ዝተዛመዱ ንዘመናት ብሓደ ዝነበሮን ሕጂ እውን ይነብሩ ዘለዎን እዮም ኢትዮጵያ ከፍርሱ ዝፅዕሮን ዘለዎ ናይ ውሽጥን ናይ ወፃእን ባንዳታት ተሓጋጊዝና ክነፍሽሉ ኣለና ዝምከር መኺርኩም ዝውሃብ ሂኩም ናይ ወፃእ ፈረስ ኮይኖም ዘገልግሉ ዘለዉ ኣሕዋትና ጀጋኑ ፋኖ ታሪኾም ከይበላሾም ለሰዎም ዝተጀመረ ለውጢ ብልጽግና ዕቤት ናይ ሃገርና ንቕድሚት ከይፈጥን ንናይ ውሽጢ ባንዳታት እናሓገዘው ንናይ ወፃኢ ታሪኻዊ ጸላእትና ዝኾነ መሳርሒ እናኾነን ኢትዮጵያ ንምፍራስ ላዕለን ታሕትን ዝብል ዘሎ ሕወሓት እዮም እዚ ውድብ ካብ ሱር መሰረቱ ኣጥፊእና ትኽክለኛ ኢትዮጵያ ንደቅና ክንረክቦም ኢና እዚኣ እንተዘይጌርና ኣብዚኣ ዘለና ናይ ታሪኽ ተሓተቲ ኢና ብምባል አብይ አሕመድ ምሕፀንቶ ይቐፅል ሕወሓት ንሃገርና ኢትዮጵያ ንዘለኣለም በር ወይ ድማ ወደብ ኣልባ ገይሮም እዮም እዚ ከይኣከል ከዓ ኢትዮጵያ ንምንታይ ብኦሮሞን ብኣምሓራን ትምራሕ ንሕና ዘይመራሕናያ ኢትዮጵያ ትፍረስ ዝብል መርገፂ ሒዛ ኣላ ሕወሓት ንተኸታተልቲ 13 ዓመታት ብሓይሎም መሬት ኣምሓራ ካብ ምውራር ሓሊፎ ታሪኽ ኦሮሞን ኣምሓራን ሰሪቑ እዩ እዚ ከይኣክል ኣምሓራ ነፍጠኛ ኣምሓራ ጨቋን እናበለ ኣምሓራ ካብ መላእ ኢትዮጵያ ክንፀል ጸላኣይ ተገይሩ ክረአን ገይሩ እዩ ናይዚ ዋና መርኣያ ብምስራቅ ኦሮሞ ዘሎ ናይ ምኒልክ ሓወልቲ ኣማራ የኦሮሞ ጡት ቆራጭ ነው ተባሂሉ ዝተተኸለ ሓወልቲ መርኣይ ይከኣል ካብዚ ንላዕሊ ዝኸፍአ እንታይ ኣሎ ናይ ክልቲኦም ህዝቢ ፍቕሪ እንተዝደሊ ናይ ክልቲኦም ህዝቢ ፍቕርን ታሪኽን ዝገልጽ ዩኒቨርሲቲ ሓወልቲ ስራሕ እምበር ኣምሓራ ናይ ኦሮሞ ጡት ቆራጭ ተባሂሉ ሓወልቲ ይትከል እዮም ሕወሓት ጸላኢ ኣምሓራን ኦሮሞን እንብሎ በዚ ምኽንያት እዩ ክንቃለስ ኣለና ነዚ እውን መንእሰያትኩም ከተሰልፉ ኣለኩም ዘለና ግዜ ሓፂር እዩ ድማ ወሳነ ብምዃኑ ምልሻኹም ወድቦ ሓይልኹም ወድቦ ኣብ ጫካ ዘሎ ቤተሰብኩም መልሶ ብምባል አብይ አሕመድ ኣብ ባህር ዳር ንልሂቃን ኣምሓራ ምሕፀንታን መፈራርሕን ዝተመልኦ መልእኽቲ መሓላሊፉ ኣሎ እዚ ከም ዘይለንሃለወ ውግእ ኣልፋሽቃን ሸራሪናን ምስ ውግእ ትግራይ ተነጻጺሎ ዝረአ ኣይኮነን ተባሂሎም ኣብ ዝቐረበ እዋን ኣብ ኢትዮጵያ እናገደደ ዝኸይድ ዘሎ ውሽጣዊ ጎንፂ ሕቡራት ዓረብ ኤሚሬትስ ንናይ RSF መራሒ ጀነራል ሓምዳን ዳጋሎ ዘቕርቦ ናይ ፖለቲካን ፋይናንስን ደገፍ ክቐንሶ ከም ዘይኽእል ተንታኒ ጂኦፖለቲካ ጃላል ሃርሻዊ ኣፍሊጦም እቲ ኣብ ዞባዊ ፖለቲካዊ ነጥፈታት ዝተመርኮሰ ጸብጻብ ከም ዘመልከቶ ወጥሪ ዶብ ኣልፋሽቃን ውግእ ትግራይን ካብ 2020 ጀሚሮ ቀጥታዊ ምትእስሳር ከም ዘለዎ ገሊጾም ኣብ ምዕራብ ትግራይ ዝተወልዐ እዚ ሓድሽ ጎንፂ ኤሚሬትስ ንጀነራል ሓምዳን ዳጋሎ ዘለዋ ትኹረት ዝቐነሰ ዘይኮነስ እኳ ደኣ ናይ ሕቡራት ዓረብ ኤሚሬትስ ኢትዮጵያን RSF ናይ ሓባር ፖለቲካውን ወተሃደራውን ኣሰላልፋ ኣጠናኺሮ ዝቐጸለ ምዃኑ እቲ ተንታኒ ይበርህ ነዚ ስልታዊ ጽምዶ ምፍጣር ከም ምኽንያት ዝተጠቐሱ ነጥብታት ከም ዘረድእዎ ኢትዮጵያ ምዕራባዊ ደብ ናብ ናይ ሱዳንን ትግራይን ሓይልታት ምንቅስቓስ ንምዕጋት ክትሰርሕን ከላ RSF ብወጋኑ ዘተኣማመን ናይ ድሕሪት ድጋፈን ማእኸል ተዕሊምን ከም ዝረከብ የረድም እቲ ጸብጻብ ኣብ መዛዘሚኦም ከም ዘመልከቶ ኣብ ከባቢ ሸራሪና ዝተረኣየ ወተሃደራዊ ግጭት ምስ ኣልፋሽቃ ማለት እውን ትኩሳት ሱዳንን ትግራይን ዝተነጻጸለ ከም ዘይኮነን ኣብ ሓደ ናይቲ ዞባ ፖለቲካዊ ተዋስኦ ተኣሳሲሮም ዝንቀሳቐሱ ሓይልታት ዘለዎ ከም ዝኾነን ይረጋገጽ እምበኣርከስ ክብራት ተኸታተልትና ዜናታት ዝዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም